وحعاونا مرتيا اسم سيدا نغو بارتين إن شاء الله هل كان أكسي ودينا فيتامين ندا إيو وحبر الشذا سيدا قود حبنا هنا إنا مبرنو عافمات كان إنا مبرنو اسم وكو سلام السلام عليكم سودواو عليكم السلام ورحمة الله وبركاته بدرية ودوهي ولا الله كلام السلام يا إني دقيسانية أما إني تاوانا يا وأدوها وأمهات سنتا اسم جزاك الله خير وقت جاجا إن سؤالو ينبضنا إيه ماذي كوسافسن فيتامين بي كومPLEX مرة والله في كسوق لنا نوال ويديا سؤال شاس مركب حرجينا فيديو جان إن أو كب غندونا فيتامين بي كومPLEX محوية هاي إيو وحيابه نوترو إن شاء الله وكاجا ما هتعلنا وقت جاجا وحبين مهمة دنك عافماتك مركي فيتامينسك لغا هادليو خاصة فيتامين بي كومبلكسكو إساقو وكدوين هاي صابتو أه وحكا عيارة دور مهيمة عافماتك تشيرك بلي آدنك فيتامين بي كومبلكس مركي لغير هادو وعدمان فيتامين بي نوعي ديسي كالدوانا يوضان الاسكو قبطي فيتامين بي كومبلكسكو مركو حكو كومي هاي سيداد نوع ستاد النوع أو كنا نقول يا فيتامين B1, B2, B3, B5, B6, B7, B9 يا B12. أمريكا في الصومالية نقول يا B1 أو أمريكا B1, B2 أو B2, B3 أو B6, B5 أو B7, B6 أو B6, B9 أو B9 and B12 oo ah B12. Sadarteed marka vitaminadaanu way ka duwan yihiin vitaminada kale oo soo baxay tahay vitaminisku oo dhan ayaa laba loo qaybiyaa qayb fat soluble ah iyo qayb water soluble ah qayb biyaha ku milma iyo qayb baruurta ku milma aw han ka dhigna marka qaybta ugu weyn oo biyaha ku milma oo ah vitamin B complex vitamin B complex waxa soo raaca oo biyaha ku milma vitamin C isaga nabay man ka dhigto insha Allah sadarteed marka aw adii su'aashadu ay tahay umadaxwaan oo batteriya khayr la ku sii walaale vitamin B complex waxa noqon karaya فيتامين بي كومبلكس لمن تود مركي لسكو ديري أما لسكو تارو فيتامين بي يدا وردن شركي انو كوا مارما يغال انتان دي شركي يدو مشاقين كرا ساتر تيد قفكو وكو خسبين يهي مركز تا انو فيتامين دا ارشاد او علامدا سوى سعود ان شاء الله ايو مركان حبد حبد هوس اقول تغني ان شاء الله ياد كبغان تونتان waad garan doontaan muhiimadda ay leeyihiin iyo halka jirka bil'aadanka caafimaad ahaan xukunka ugu weyn leeyihiin iyo sida jirka bil'aadanku uga maarmi karaan iyaga laantood wax shaqaan u soo qaban karaan masha Allah aada umma hadsantahay jazakallahu khair walaalayaal kulligiin soo dhawaada waad in jeedaa in hadii aad noo share garayn kartaan si walaal badan ugu faa'iideystaan هذا أمها تنتا اسم مركة وحاتري فيتامين بي كومبلكس و فيتامين كومل ما بيها مركة هاتين يروان نوغو تطاوت وام حي فيتامين بي كومبلكس مركة وحاي إيقا شاكي سا إن فيتامين بي كومبلكس سبلمنت أهان إن لو قاتو ما في عانتهاي مسوحيكو في عانتهاي إن عنتظر لغا هلو إن وسؤال أت مهم وأنا أحسنتها ولا لا؟ and ودين هذا سؤال شقيم هبا and فيتامين B complex and إلنا قبل ما تقرأينا مربى مهم تاعي إن عنتوين كل جرة هذه أنا يدنا مربى مهم تاعي عطي قفكو وحيستو عنتوين أورجانيك الله هبه قف كاسنا على شيء سؤال عافمات قبته إن عنتوني قال جرّة ديا دورك مهم قا ها
haddii laakiin qofku uu waayo cuntooyin organiga oo uu hubo inay organig yihiin, waxaa dowr muhiima ah in qofkaasu kontan cuntooyinka ka raadiyo kontan uu supplement gareeyo. Saa darteed baysan koonka maanta aan joogno aan marna laga maarmi karaynin in supplementigu qayb ka yahay, sababtoo ah isuma dheeli tiri karaysid intaad u baahan tahay. Intaad ugu faraha badanna wax saas u weyn looma baahna, balse mararka qaarkood cuntooyinkii ma kaafin karaan, yani ma buuxin karayaan muhiimadda loo baahan yahay, khaasatan vitamin B complexa. Markii aan kala sarsaarnaa dhowto noocyadiisa muhiimka ah sida vitamin B9 iyo B12 iyo B6 iyo B3 oo jirku aad ugu baahan yahay iyo B1. Saa darteed marka in la sablamata gareeyana anigu wanaag baan u arkaa, caafimaad baan u arkaa, waana ku taageeri lahaa qofka tusaanayo in cuntooyinka laga raadiyo hadduu qofku garantiiga haysto cunto organig oo dabiiciya oo dhul ciiddiisu mineraals iyo dhan ku dhammaystiran yihiin, dalkaas uu ka baxay ama khudaartaas ama waxa cunayo ama xoolaha silibkood ay meel fiican u taaq la taaqeen. Taasna dunida maanta aan joogno way adag tahay, wadniku baad ogtihiin. Saa darteed kama maarmi karaysaan ilaa sablamata karaysaan. Haddii kale calaamadaha cudur ee jirkiina ka daahirayaa badan, oo sababtu maxay tahay? Sababtu waxa weeye vitamin B complexka 8 nooc kala duwana caawa ka hadlayno waa vitaminada jirka bini'aadamka u qaabilsan calaamadaha sheeganay, calaamadaha soo saara. Sax, maasha Allah. Waxaa noo sheegtay vitamin B complex inuu ka kooban yahay vitamin B1, 2, 3, 5, 6, 7, 9, and 12. Ma noo kala sheegi kartaa waxyaabaha ay u taagan yihiin vitamin B1 oo kale? Wuxuu u taagan yahay vitamin B, wuxuu u taagan yahay thiamine erig latiniga, vitamin B2 wuxuu taagan yahay riboflavin, vitamin B3 waa niacin, vitamin B5-na waxaa la yiraahdaa bantonic acid, halka vitamin B6-na la yiraahdo pyridoxine oo inta ugu faraha badan dawooyinkaad ku arkaysaan. Vitamin B7-na waxaa la yiraahdaa biotin, vitamin B9-na waxaa la yiraahdaa folic acid, vitamin B12-na B12-kaas la yiraahdaa. Sax, maasha Allah. Marka haddii lacala aan supplement gareynayno, in hal loo qaatama wanaagsan tahay vitamin B complexka maadaama uu ka kooban yahay 8 qaybood? Su'aal aad muhiim ah iyaduna. Maya haya taagarsanay anigu, sababtoo ah sistemka saxda ah ayaa wuxuu yahay ma kala shaqeeyaan oo isla shaqeeyaan, qofku intaa fahma. Saa darteed mar kasta oo aad qaadanaysid waa inaad B complex qaadataa. B complexkaas ayaa hadhowto waxa uu ku gowracan yahay, alleen ku gowracan yahay waxa weeyaan wuxuusan ka maarmi karaynin magac inuu yeesho. Magacaasna waxaa bixin doona midka boqorka u ah ee dhammaantood xukumaha, kaasoo loo yaqaano vitamin B12. Saa darteed vitamin B12 marka hadhow joogno ayuu magacu soo laaban doonaa. Kabacdi meeshan ay ku qoran tahay vitamin B complex wax kala raaci doona, waxaa kaloo raaci doona wuxuu ka imaan doonaa vitamin B12 sababta isagaa xukuma todobada kale. Okay. Waa mahadsan tahay Isim, waa idin jeedaa kulligiin soo dhawaada. Su'aalihiina hadhowti aan weydiinaya insha Allah, laakiin si fiican u dhegeysta. Okay, marka Isim, ilaa khayra ku siiyo. Waa noo sheegtay hadda in badan waa ka fahmay vitamin B complexka. Marka waa maxay calaamadaha jirkeena na tusi karo haddii vitamin B complex naga maqan yahay? Calaamaduhu waxay noqon doonaan kuwo ku kala duwan vitamin walba iyo shaqadiisa. Haddii aan hadda ku hormarno oo kale, vitamin B1 shaqo gooni u qabtaa, calaamada gooniyana soo saara. Vitamin B1 shaqada u qabto ayaa waxay tahay
وأنا فيتامينك أنت أقول فراها بضان ضدك ديابيتك أه وتشيرك هذا كم بقية وأنا سببت ضدك ديابيتك أنت أقول فراها بضان إربطة إنسولين تلاصية إربطة إنسولين تلاصية لفتك هذا فيتامين كان قريب كم إذا كجرت فيتامين كان فيتامين بي 1 ليرة هذا وميتك كليه كربوهيدرات كأو بدل كري إنرجي وسامانيا كونفرتن من الكربوهيدرات كأقسم into the energy energy بدله وشقديس كربوهيدرات كعنطي وإن energy لو بدله شقده ممكن لقمان يو فيتامين بي 1 وإن شرك لجهله and تصار أكل محاكم إذا أكله and مر كام غي وحيال لو قرتو حكم إذا علامات أقوى هريسة وحلي هذا بيغ بيغي وتمد أصلاً كوطن كمدة جابان بأوبا بأي وقت هذا، إن وحويان دلاعة بشمها من عيضة هذا، دلاعة كإيمانية بشمها من عيضة، أنا يعني بشمها ولا دلاعة كاد دلاعة، هيه، أما بشمي يوكو تل دلاعة، يأذجيو نقطة نفق الآن. هذه النفقة كويرات على مدى الويقان إن شقادة كالأوقف تمحيط هاي فيتامين بي 1 وعاويها نيرفيا شاد وددك انتو قفرها بضان ديابيتكا وحويا نيرف حنون بدريما نيرفيا شاد انت لاكو فيتامين بي 1 شقادة كالأوقف تمحيط هاي وليفشي ذاها عن تدار عنتي صح شقاده كل اكو قواني واحد ويا فيتامين بي 1 ان كلا بخيها مرقها صوبت امرقها كلما السيجنال كان نيرفها هره وانا هذه نيرفها كاني وكلما كلا بخيسو دكتك يعني كلما نيرفها سيجنال كصوتان وكلما كلا بخيسو وصوتها صدتك ديابيتك قمرك محل وي خنا مرق اسكلا بخينيا وكو اورنيا ان يوه لا شقينتي بدنا عمرك انرجي لغا هذا حكرن كرسا ودنيه. so بحر أتجينا أمريكا. إن علامتها أتجينا. علامتها علامة أورسا وليها وحوي. فيتامين بي 1 و poor circulation. أو علامة الوي قانو. أنت وفرها بدن. حوينك. إذا تك ديابيتك. قل قل كديكو أدوليت. وبقول كيبا سديتني سديت حوينك. إن مكان كحنون صلاة، أما بروير هك صباحان من أما هق الله لا، هواي أنت وفر أبلاً ولا كفي تبي بي 1 لكن كوا كلهم إلا صعدان، ما كله هران. على ما تقول الجوي قانو، ألو قرية وحوي، إن كعمي يكو قبابه يلجوي يكو قبابه برف كن غني، أو مرك قارك ككلانة يا، مرنا ويكوليان مرنا برف كن غني. ولو ده دينعب وحالة دريما قف مركو تايرا رقبوه برف في نغنيان مركو ديابيتك يهيني ويقول لي ويقبني اللاقو فيتامين بي 1 محاكو لو إيمانية مركا محاكو لو إيمانية أندر أكتف تايرا كوهوسي هو ينيدي من قادة يا مركا هو ينيدي تايرا كوهوسي هزتا اللاقو فيتامين بي 1 فاتيكي وإيماني كوردل أنتي وإيماني إنزوميا depression كي هاي ماني weakness كي أنا عند ضعيف نودي يو مقحنونك علامة أنت قفرة بدن فيتامين بي 1 كل ويقان محاكل الويقان نه فيتامين بي 1 كعلامة سكر كأ بعد كل ويقان أنت قفرة بدن high blood pressure so هدي أنا أتوقع هذا فيتامين بي 2 سوينا شقو قبطه لمده أه فيتامين بي 1 لكن كي يرد قل طبعاً ولا ما أنتوا كفرها بدن ولا علىها أه وهتيم المقية كلام المقية ما كله هران فيتامين بي 2 وعويها بدل كربوهيدرات كقال يعني إنرجي قال عن طي هذا صحن باستاع عن طي كربوهيدرات بكتري إن لو بدل إنرجي
مرك انرجي قال بدل يا مرك ما هن باستد ادعنتي انرجي كجري هو باستد انتي انرجي اللي قد كيد كريي مرك دي بلا استعماليه ايو خبريا شقديس صح شقال قالو اد هو راسي يوسف فولكا يعني اد مهم جوا بعويان إن تشيو جاي أي أشقيان سي ريسبيريشن له سي نفس الشلة سي نورمالة وهاي سنة هاي قوة على يعني عن نفس الكرين سي لو كلو حصوص على حبك أما دعانك أما إنسى همسك شيركو أنت أوفر هبان وح كلها يعني وح كقويه أقول هو نفسي يعني مقارك الديه إنده وفيتامين B2 أنت أقفل أبغى واحد كتر أنت وعديها يلا وينه وأنا عويها كانسر كاسوب توأه سكرت أيك سوتش كده إن الجبوش عليا إن الكيدية متشعلة إن الجبوش عليا كيد الغصو صاروا so مركو كان مغني على مده دريمس أمرك على ما تقول رسالة دريمس وحويان inflammation kaaga imaanaya arabka iyo bishmaha indaha oo aragtii ka daciifayo habeenim ay dareemaysa ichimba dareemaysa cuncun barar kaaga imaanaya sanka afka dagaa ورد الآن يجرير سؤالكم مركز هذا وحيرة لسقاط حاول مرقاق وسكمان دعك رأوا اللي جريرة وعلى ماذا لو يغنو فيتامين بي توجا إن مركز أوتاجنا فيتامين بي تري ياسين يساعنا سيدوكلي أيها الشقيق سواي تاي وفيتامينك فيتامين هذا وهر يا بيرك كشقة قلا بيرك مشغيل وبيرك important مرك كان مرك فيتامين B3 مرك كام بقى يعني مرك الرب أنا شركي إنه كتيرة أيو سوي هاي صاب ما نوتيك دوانا شقة أوقفتها مرك واحد هاي إنه سيدا يا energy releasing energy إنه energy سيدا يا حقوق سيدانية from carbohydrate فات البروتين صدرت مركز صدح ناصبة وحكو شقي وبرك برك لا شقي أمرك على عمركو برك أقول بهاي البروتين وينو فيتامين بي تري هلا مرك برك أقول بهاي فات وينو فيتامين بي تري هلا مرك برك أقول بهاي كربوهيدرات وينو فيتامين بي تري هلا أنا سوف أفهم ده صح هدو مغيّه لكن برك أقول ما بترن كروحس لو قعدت أنا على ما أنت نوقف ربنا هاي سطان. so محوك الأول نكسين هاي وشقيدي سطاي وحويان دي أن إيجا عندي لقودين لها بدل كده. أنا عن دي أن إيجا إن لقوديه إن رجيك قودم هاد لسيو في تمين بيتري وكحرنت. صوت بير كاجا تا بدله بير كاجنا يدوب بهين. and وأنا في تمينك كليه. مركو تشيركي نكم مغيّاي everybody وتشيركي سكم مغيّاي هاي هاي كولسترول حتى تونس مركو كولسترول كاينة طول كنكتين وانا فيتامين بي 3 غاطا اوكي good and وحا او فيتامين كانو انتو قفرها بذن نيسان كودا سما كولسترول LDL يا HDL او دقاتيرتو كرينك اي دادك سيان او كولسترول كو غدما قيب كميدا فيتامين بي 3 وي بيو تيم باكو قران اما بيو بالا سو غابشان بس كي اكتا
عاد وقالت إنك تسمى نفسي. صو وفيتامين كان فيتامين كبر كان مغني هاي أده هاي ستيد مجرينا أما سامبورك أما إيد إك هذا حنوك وإتمينيس تايمر هو كان مغني هاي لما بدلي كريو كربوهيدرات كاغي فات كاغي بروتين كاغي بيرك وبهر صادرت بدلي مكرسا صابت أطقبت سامبور ركامة مجرينا مركان أطلقوا إن على مديس إنك سو أنا تشقيمكو خبطان أتان سيو وضعنا عاوة كنا مان كريني في تيمي بيتري العالي سايد بو وياهي important إن صح وحوي عدرودو كورتكو لن وحوي أن أدبي بديهم وطيقتون تبقى على مضاهم تو so and calaamada ugu horeysa dareemaysid marku ka maqan yahay waxa weeye generally waxa dareemaysa tiredness daal qofka daalan baad ama waxa dareemaysa muscular fatigue calaamada kale dareemaysid baa waxay tahay memory ga lumisid xusuusti iyo iyada kaaga timaado marka inability awood darro kaaga timaado to concentrate yani concentration ku kalmay okay حب حدد كريس وحن نغنيسا emotional قفو دباتيسن like وحن قليسا mood mood بات قليسا يعني وحن تريميسا مركة غاركود irritability صح دكنا إن شاء الله آن أمتتكو كالما صابتو بيركاك كوحرانت adigu haysta poor skin iyo mukuski cell membrane ka imaniye dhaamadi lagu labi jiray waxyaalaha muhiimka ay jirku chemical aan ula soo baxayo waan suurta gali karin waxaad haysta markaas wax loo yaqaan gastrointestinal symptoms maxaa kamid oo kale sida shuban iyo kale dehydrate marka vitamin B3 was very important laakiin midba mid kale waxa muhiim san yahay mana kala haraan tinna ama qaar kana maxaa kale da isim B3 ga en markasto u B3 ka maqan yahay waa markasto aad haysatid poor skin yani maqaar dilan maqaar saad u dilan aan dry skin ba haysata atana aan waxba deeqayni وليو فيتامين بي 3 مركز دمرك وكما غني هاي وحيانا لو كرت وحوي وشيغا قدودة قدود لما نضع وكال اما هاري وكال هاري ليرا هاري وكال so وحانو تغيي فيتامين بي 5 asagana waxa uu very important tii ah en badiri markaa waxaan rabaa inaan ku darsado wax xusuusiga ah en vitamin B1 iyo B3 en sidati yani shan kamida waxa noqonayaan very important alaaga marmi karin hadda waxa soo sheegay labo B1 iyo B3 en inta kale ugu gudbidoona and shaqada uu qabto vitamin B5 and vitamin B5 shaqo uu qabtaa kuu hore la mid ah wax yarna ka duwan vitamin B5 waa wax kali ah ee ka caawiya sii deynta energy-ga laga helo sonkorta sax khaasatan sonkorta baa laba kala ah مرة واحدة ويان و simple sugar مرة واحدة ويان complex sugar starch هي فاتسكي يعني energy اللي جهلو يسيدها يا سو شو خذي صوتي
ان او فيتامين بي 5 مركو كان مقن يحي ميسانك ما لومي كرو تذكر ميسانك ريدي واي سو ما دارك ها ولاك او فيتامين بي 5 سببتم حيتاي سببتو waxaa weeye in burburtaada energy loo beddelo oo energy loo gubo vitamin B5 bay ku xirantaa sokor lama gubi karo sababta isaga ayaa release ku sameeyay siidayn ku sameeyay energy la store gareeyay as a fat loo sa yani as a fat energy loo save gareeyay waxa kaliya beddeli kara oo gubi kara isaga sax إن سببته محي تاع مرك هكا هو ماشي مهم كافير مرك سببته محي تاع سببته حوي إن مركزتا وعاويها ان لا مار مكرينين مركزتو لا دوني دفنكا ان سي بالانس اه لو دقن كليام لو استعماله تصال قف كسب بالادن وحليه تو بيسك تايبس اوف فاتس لا بقات مهمه والدفنة بحال يلا فات أي سي ديسكا جيرك بالآدم كه وآه أوميجا 3 يو أوميجا 6 مركي كوان مركي جيرك أي سوكا لان مركا قابح الله استعمال لي هذا كولسترول لابدو دو مركا وحي ريكوير كريان وحي عطسادان وحلو يقانو كو فوكتر آ لعن الإرادة كاسن وحصو صار كريه في تمي بي فايف كلي مركي تشيرك في تمي بي فايف كوچرو ايا كو فاكتر آغالا ديارين كرا كو هرلما ديارين كرا مركستو مركي تشيرك ودونيو small chemical change مركو رو ينشيركو سمييو سالكوا سيل بروتين أكله، أما دوني فيتامين كينو، وحن بورن صاره، وحلو به هي إلا هلا فيتامين بي 5 كور، سنوت يوسف، فيتامين بي 5 مركا، وفيتامين هذا أنت أقول فرحان سيل ميتابوليزم كحلي هذا، وده أسرع سكله. خاصة مركي لقاعد ليا نلاش أنوكا بالآدمك اللي يقانو دفنك ليراه كوليسترول ميتابوليزم. صار مركو قفقو هاي صار lack of cholesterol مركو ياهي. وفي lack of vitamin B5 لان. أنا أرجع مركا على مذاها. قفقو أركي. علامة تقول رزورت أركز وحوي كود سمين لما تبغى فتيك دل كان مركب واحد راح سواح لي هذا قف عن غنيا نيرفوسنس على عن نيرفوس من غنيا قف سئد بوح من غنيا قف كعصم مركز تنا قف كوا هايستا بروبلم وحكا هايستا لنا عم ميتابوليزم على عن ليفشيتك من بيركي يعروشي من العرض وهذا شغيان يا كرمس وأنا مش أقول رئيسة أو مركو قفكو هلاه يعني ميتابوليزم كيو بروبلم كي ماله مش أقول رئيسة قفكو هليون يوم قفكو يا شو حليل هذا بريمتشور غرين أوف هير تمي يبقى قعدانية نعم حيرد له يغن حكوي ماني وحليل هذا ريستلسنس تكرر إن شاء الله في أبدومينال بين أنتو قفرا بناوين كوبان وعلى مدى سكليه إن كان بس هو مهم مثل كلام مهم كذا كل حاجة نوح على هذا فيتوكسين كان هو مثل كوجترن وفيتامين بي 6 very important تسوونا يعني وحي هرنا صوم رنا كنا كسي مهم صن إن فيتامين كان مركه أنت أقول فرعبان وحليه سطح مقعو كلا دوين سطح فوم بو كلا بحا لكن فوم كو صحلا ما كقادر ان دوين كلا انتو بدو كو اركسان
وانا فيتامينك وفرها بدل الدوينك لو لابا على الدواء كاست واحد بك جرى وعلى هذا مرقى بيريدوكسال فوسفيت PLB مرقى الدوين سيدنا تقعدت فيتامين بي 6 وينا فوم كان قاعدة بيريدوكسال فوسفيت أما PLB صابت معي تاي ونوع كلية أكت فوم كا فيتامين كان مرقى وكو فاكتر كو فاكتر كو حوي وهر قلها هر تشوغها افري بروتين كاست او جيركا قادنيو او قادني اس امينس اسيد تاسو مهم يا مرقى افري امين اسيد هدي لغا قادني ميتابوليزم هدي لغو سمانيو ترانسيميناشن هدي لغو سمانيو دي امينيشن هدي لغو سمانيو دي كور بوكسيليشن لن كيتون طبعا نغط فيتامين بي 6 بلو باي وصوت معيته صوت وعوية بي ال بي او فيتامين بي 6 وحو النسيسر ويه لغا مارمان مركي اللوح لصميني اللي يرادة انزيماتيك رأكشن مركو تشيركو نصوبحا ايو انزيمكي فعل قلقا صح صالح مركو تشيركو دون ايو كلوكوس ين او كلا صوبحو كولاجين كلايكوجين يعني كلوكوس و هابكو سنكورت ديك او قاتو يعني سنكورت كلي ديك الوتر كرو لكن مربا جرته سنكورت ديك لغا سوقبتي اسا كلوكوس بيركو كهيد كريو مركاس او كهيد كريو اسا كلايكوجين مركي لدوني إلا سوء عشا تاس ودب لوغو سوء عشا ماشا مركا وركاتي من فهم كمركا وركاتي وآيد كلوكوس على باية فيتامين بي 6 محوك لو قبطة عافماتك ريد بلاس سيرسك ما عافماتك ويانا تاتا لاك في فيتامين بي 6 وعاوية دفاع تركي بالآدنك وددتشيها أما أوناتشيها بروتينك يفاتك ميتابوليزمك ديفشيتك وبركة مركة وحلقة لي مركز تحوين إذو أي حيث التوح اللي يغنو PMS أقوى فيتامين بي 6 وعاويها nervous system function جيرك بالآذن سيدوك الوحوين وكهر تقاها وحلو يغانو osteoporosis osteoporosis وكرنا سوما لبكي لفاكو إيماني أفسريد وحكالو مهيم وياهي قايب سنيدا cell deficient إن أنو قاعد أقيم سمكرا أما واحد لو يقانا multiplication إن شركة حساب تسكول سمكرا شركة بالآذن كمركة وحكاه القلع ليه لن إنسايمز أو فيتامين بي 6 وحكم سجست إنسايمز This is very important فيتامين بي 6 وكسو وكهرتغه عابو يا استرس يا كانسر مركو كان مغني هي علامات تو غير نسمح حي نكون كريا مركو كان مغني هي علامات يعني مركو كام غيها علامات تكون كرين سمح نغان كريا فيتامين بي 6 هنو تقن فيتامين بي 6 ديفيشنسي مركا هاي سيتي علامات تكون كرين سمحا كم بدا علامات تكون كرين سمحا ويا ديبريشن
depressief wat de sap zou te missen hangert. Why? Zo op de protein kan ook nog voor je. Protein kan ook heel erg zijn met hormonen dat is serotonin, dopamine. Melatonin. Maar het kan ook zijn dat dermatitis wat is dat? Maqaarki. Hanoogis. Omdat dermatitis kan zijn dat de gaatier die nog heeft zo'n boomato. Boomato is ook abur kayb kamida ku jirta halkaas oo vitamin B6 maxaa haysta marka hypertension high blood pressure waxa haysta maqaarkii biyaha u galaan iyo kor u kaca cholesterolka iyo hoos u dhaca proteinka هدي أنا أتذكر مرة، إن تصالة إن فيتامين بي 7 زغنا، ما very important بروتين، إن واقعد روح الأورنجي فيتامين H، أما روح الأورنجي فيتامين بي 8 أكاد بي 7 بروي قلنا، إن بكلر لسوي إن كواح كلر أسوق ماله. ان سيدت نوع مو قلق بس عمرك لكن هل حابه كلي ايا قاعده دي بروتين ليرا ان انت او فرابان وامدك كلي كا عاونيا شقد او مهمسن بو قبطاسنا على شقه ير ما قبطه وامدك كلي كا عاونيا ان شركه بكتيريا دي سو عافمت قبطه حنا بدلي كارتو. مركا فيتامين بي سوى مركا جيدي وكو بدايا. نتوقف فراب دا. سو. اوحو يان. انتوقف فراب دا بكتيريا. مولس كي. ييستي كي. الغاي كي. وحيالا سؤلن ايو كبوحة. يعني سبايسيس كي. مركا ان بكتيريا دي شركا كو شرتي. عافمات قبطة. إن سيلفتيس على مدى شكمته وركيه كله. أفتيك ديبريشن نايسيا ماسكل بين يتميه يكالمة. أما أدري أنا مين أقول. هذا اللي يغني. إن بحب تجاه فيتامين بي 9. ولو يغني فوليك أسيد أما فلاتي. أو استغنا مركز نغني فيتامين بي كومبلكس كا. خيب كمده. إن وأصو سارها ريد بلاسيرسك فيتامين كان وحو نسيسر إياهي انت أقول فرابدا إنو صحوه ميتابوليس بروتين أنا عن إن بروتين كي لما ميتابوليس كرايو استحيدي ساسي أسكاله يدفنكي ولي وفاتسكي عاوين تيس أقول مهم سنة وحويان إن والدجستيف تراكتيكا سكينكا تمها نرفياشا مرقها تشيوغا لكن شقد اقوينو قبتا فوليك ايسيد وحاوية وعاوينتا سوصاري دا ار ان ايغال اما دي ان ايغال قف بلادنكا وهاك انفرماشن كان يقنو كجري ايوه مركي قفك بالآذن كتشيركيس وهايستوه وقتي تك تك أو كورنيشو سؤالك مركة أور قادي أما مركة إلما يركة أو كوريا إفنتسكو مركة إي كوريا كلامك فيتامين كامل كامل غيها لاتكو حتى لما واحد يرادو ميقات يعني لنك أقفرها بمحوين هو أنيمي قفك مدريم ميغاتوبلاستيك انيميا حلو يدرم يا قف ليق الان اما قفكو خو دريميا انتو غو فرابان ديلينكي
ama dhaawacii ilmaha ama stress la xariira disorder ama cancer baa ku iman kara. Absolutely. صح. فيتامين بي 12 وفيتامين كمركة مقع فيتامين بي كومبلكس بدليه وصب صب تعوي فيتامين كواحد يراه ذا كوبالامين مركة فيتامين كانوا إن الله أنت سوشيالي سجى حكمة إن الله أنت عاوي سوشيالي حكمك سأسأل سكالي هادو تشيرك كم مغيّن قوة كلوا هذاك تيرش غيّر مركا قابك علاش هذا وش قاين يسوع سألوا كل مركا حبض مرة عن أنواع دفتر حبض تفاح عني علاش يدي بتري نظامك علاش يدي حبض التفاح أبدل سيا واحد يرى له ميثيليشن نظامك أصلا واحد كيري كريا أو علاش أسرت كلين كريا أو فيتامين بي 12 صادرت بسيط لو مقع طري وحيرنا محلير فيتامين بي كومبلكس ميثيل كوبلامين مركب مركب قادر يصير أما أديبسنا يصير وإن أتكفير سأنا كقولنا تام ميثيل كوبلامين مركب صحيح هديك الصح ما كعر هاتو كري يعني فيتامين بي 12 كوبلامين هقدم وإن ميثيل كهرسا ميثيل كوبلامين شغل كو قوانين محيطان سيدوك الأسوان الميتابوليسم مكو شغيانية وإفرسالة ونكستة يجيرك بالعادل خاصة تمرك اللي قال الدي أنيقة بدل كيل أما ما أمرك هذا أما مرك اللي قال الله دفن كل وضع عن كوشي لي أوميغا 3 أوميغا 6 بدل كودنا إيسايا كو حرط انت بضل energy logo soo saaro labadaas oo si sax ah waxay tahay qofka bilaadanka maskaxdiisu waxay quudataa dufan not sugar kullama aad aragto adiga maskaxdaas sugar quudanayso oo kullama vitamin kan ka maqan yahay kan marka wamidka inta ugu faraha badan ugu weey structurally marka laga hadlayo complicated vitamin oo sababtu maxay tahay sababtu waxa weeye vitamin kan inta ugu fara badan caloosha laga soo saara ama mindhicirkaaga weyn mid qot ayaa laga soo saaray marka inta ugu fara badan marka la soo saaray waxa loo baahan yahay bacteria very important bacteria baa loo baahan yahay وإن مركا عنتوين كو عنتا فرمتيشن كاها عنتوين كي لقميري كو وإنات بسطا مركا دوريش يتمي بيتو ألف نجير كاوقات أبسولولي ساسا كو فضوط صح ما شاء الله هذه أهلا أمو سنتا أنا كنت درا مركا على مضيه على مضيه بي 12 فضو كان بقي هاي ها أما أكون ترى قريب كم إذا شقوقين كيسو قبطان يقول ميمسن أرتب برولج شن كيسو ميمسو حويا واسو صار صار هيد بلاس سيرس كونجيل شركة أساس بلادك سلوك حقوق قريب قاتا كورنيشا يهرب مركز شركة بلادك وحقوق كارتا أجاين استيقا وحيلها توكسينس كا وحيلها سونتا أما إلرجيك هني تدخل بلادك أسماء درينز وإلرجيك ميرين هين ولا كفيتين بتوالف أما إن نرفياشي أيو شقيان سيستمهان سيصح وإن تقوم فرابرع على مدى هلو يبان دون واركتون تان أما ميتابوليزم كي خاصة تمركي لغا هذا يو وفيرس كلمتان ماكرو نيوترينتس شقيان تيادا سيكو حرانت ماكرو نيوترينتس محاين غاني أمركا وفاتكي بروتينكي يكاربهيدريتكي een calaamadaha lagu dareemo maxay tahay tiredness jirki bilaadanka daal noqdo
ama decreased mental work capacity hoos u dhacaya mental work capacity gaga ama waxa noqonaysa weak mid aad ugu hoosay aad ugu liita marka laga hadlayo waxa la yiraahdo concentration ka iyo memory xasuusti iyo xafidki ama xadidki iyo adigoo yeesha marka irritability degenerational and depression saa darteed waa very important markii laga hadlayo fitaminada haddii aad weydiisay qaadashadooda walaale aadna muhiim way u tahay sababtoo ah calaamadaha ugu faraha badan ee hadda aan sheegay ee jirka bini'aadanku dareemo ama laga arkaa iyaga u sababa maqnaanshahooda ما شاء الله اسم واحد بدن عنو شيكتي جزاك الله خير حاتري فيتامين بي كومبلكس وان لقاتا وان لقادنين مركو حبد حبد يهي وحاك لنو شيكتي فيتامين بي كومبلكس انو كوي مادة سيديت قيبوت متك كوبات متك لبات متك سدحات متك الشنات متك التضبات متك اللحات متك سقالات متك لبيتونات and وحنا نوتري هدي القاضي نايو supplement كا وين الرات سدا vitamin B 12 هدي راتني is complement وين الرات سدا cobalamin هدي كله شقة دي شقة في عنكم قوانا يسو وح بدنا وح كده واجسي in vitamin B complex دبشيت كنا يبر كنا يو مقهر كنا يو حياب بدن u baahan yahay haddii uu naga maqan yahayna dhibaatooyin badan jirka soo gaaraysa sida osteoporosis PMS iyo maxaa kaloo tiri waxyaabo badan oo kale marka dad badan horta dhibaatooyinkaas way haystaan hadda wada tilmaanta iyo dhan siiba high cholesterol high blood pressure iyo dermatitis waa wax badan oo igu soo noqnoqdo marka B-complex-ka aad iyo aad uu muhiim u yahay maasha Allah dad badan waxaa jira ismo sometimes marka B12 ka kam maqan yahay totally ka wada maqan yahay injections oo raadsado meelaha maaragtay caafimaadka u tagay inay ku helaan injections dadkaas oo kale maxaa dhihi lahayd injection ka markii ay gaarto sheekada dhanba cuntadii laga tago tabletkin laga tagay dhibaatooyin badan jirkiisu imaan karo dad badan way jiraan isim isku caateeyo ama khalay so taas khalad maaha su'aasha hada qurux badan masha Allah ka faa'iideysanaya horta vitamin B12 ku waa xukumaha dhamaan intan ku sheegay sax vitamin kan marka wuxuu leeyahay molecules u eg ama aan laga garan karaynin sida kuwa hemoglobin ta qofka bini'aadamka saa darteed ayaa mar kasta waxa ay muhiimta in ilaalinta vitamin B12 ay aad adiga kugu sarreysa mas-uuliyadeed sababtoo ah waa very important and qaadashada vitamin B12 ee laga qaadanayo infusion ama wax la mid ah anuu kuma taliyeen sababtu maxay tahay sababtu waxa waa fake wasee fake ku tahay ha vitaminkan caloosha keliya laga qaadan karaa waxaan caloosha laga qaadana maka suurtageliyan jirka meel kale darteed waa very important dadku inay calooshooda caafimaadkooda ka taliyaan si ay u heli karaan fursadda ah in vitamin B12 ka soo saaro sax waxaana tiri cuntooyinka la khamiiriyey u fiican caloosha
si mindhicirada yar iyo kuwa weynba ay u helaan bakteeriyada fiicneed. Absolutely. Vitaminkan bakteeriya ayuu inta ugu faraha badan u fududahay in jirka laga qaato. Markaad cuntaan cuntooyinka fermentation kale, waxa weyaan vitamin B12 ka qaadashay sokor ba kacsa. صح وحرام متك لأن كاويديو فيتامين بي 9 فوليك أسيد ومتك لو قلت لي دمر كمركي أور إسكو ديارنا يعني إني قاتان إن تتبضن هرتا إلا سو حريري فرم أفريكي إيميلات مركي جوغان بضنا ما بلا سعدان إن فيتامين بي 9 فوليك أسيد كو آد مهم أغويا بيبيك علوش كجرة سيدا نوغا دواجسينا دي إن إيجا بيبيك عسوه دلنا إنو مارك توح بضن كعاون آيو سيدا ورفورني يوحيو سوق إيمانين إن محادي هلاد قبر مركي أورسكو ديارن يسو ميقب بالكهر آوان أكسن إني قاط فيتامين بي 9 متك فوليك أسيد كا ميقب بالكهر آن قادن كرنا مركا أورسكو ديارن ينو أو سيف نوع أرتدكو إني فهمان مركو غوريسا فول صايغة أما فوليك أسيد inta ugu faraha badan waa wax warshadaha ay ugu soo saaraan maadaama uu yahay marka vitamin biyaha ku milma calooshaada markuu tago ayay calooshaada waxay u bedelinaysaa active formkii oo ah folat saa darteed وبدل كمركة فلات وحلو باين فيتامين بي 12 كهلو ما بدل كرة صراحة حكومة سأطرت المركة إلى لنتا يقعد الشضاء كهل انتا دقور قادل فيتامين بي 9 من فوليك أيسيد ومهم هذا مهم قوته لكن فيتامين انت غفر حبضان ادو باحان تاني ناس كو هوبيسيد كو هار انت عدن قادن مجر كاكا مغيين مجر كاكو جل وامات سنتهي محا كالي انتوين كالي او لغا هيلي كرو فيتامين بي كومبلكس محا كاميدا اونا اهين انتي عادة شاكتو فرمنتد فيوت كا محا كالاو كاميدا محا كاميدا سيدا بيرك حولة أما كلية يوغرتيكا كمان ديري برودكتيكا فيشكا كلونكا أويستريسكا نين فات دراي ميلكا أوكالة سلمونكا أوكالة سارتينسكا أوكالة كلونكا حصل ما كمدا أوكي ومحسنتين جزاك الله خير سؤالة هو سنرى هذا ركنا أوجد بإن شاء الله and then وسوق بجبيننا دو إلهي را مرك سؤالي هنا كوسافسا فيتامين بي كومبلكس إن شاء الله آخر دونا and فيديو قول هدو تنا وح كدورن كرتان قيب اللايف ك وكسو عشان كرتان هدي وح كده إن شاء الله كل يوم أوجد نوادين جيدا هذا وما تنتين سؤال هذا and حاي ويديدن isagoo doofaar ku jira natus مليون أحمد كتري waa inaad iska akhrisid baakadka marka gadanaysid okay ingredients kuna iska akhrisid waa inaad ahaataa vitamin B complex and inta aad la soo sheegay oo aad ku qornataa and qof kale aan soo weydiinayaa muxuu na weydiiyay waxaan weydiinayaa haduu qofku لا حنون سيني هاي كرونيك ديزيز مكو عافي ماذا يا سبلمنت كا سبلمنت كان فيتامين بي كومبلكس أمري يعني كود رحمة هدي أي قبت كرونيك ديزيز
كرونيك ديزيز وحين نقوم كرتا مرك ما دايبيريس قبتا ما هاي بلاد بريشر قبتا and what is it فيتامين بي كومبلكس مركي ان غدنايو محاكو غران كرامت كسحده اه ويري كو قرنت ميثيل كوبالامين ميثيل كوبالامين اوكي فيتامين بي 12 كليز ما لقادن كرا مس كلي ولا غدنايا فيتامين بي 12 كليز ود قادن كرسا مركو يحي ميثيل كوبالامين لك واحد كمان يسأل أنا قاطع فيتامين بي كومبلكس وقت عمك الحرام. and مارك اللي ويره هذا مارك الأخطر كمارك ديج كه قاعد مارك كويره هذا فيتامين بي كومبلكس أما فيتامين بي 12 بدن بي 12 كفيران مكتئي فيتامين بي جير كه كوب بدن مارك اللي ويره هذا محيك وضن فيتامين بي 12 مارك جير كوب بدن يه. ومارك يدوني يان إنه قف بالعادن ككواران. فيتامين بي 12 أو فيتوزيس مرهن. يعني شوف بالعادن كأنت تدون تبقى عادن كذا. هاي. مركا ومركا الدنيا نخاطيرته إن إنس إنس عفمات كذا. أنا عمك فرح صنين. أنا عمك إلى كعب صنين. صابطة. لبضه وحيالات ونشرك بالعادن كأو فيتوزيس لاين مع مغنيسيوم يا فيتامين بي 12. مركب أختارك على مركو أركو فيتامين بي 12 كارة ووجيها متنر العفة طبيس صح صح مركا إن وحي قبرك لهل كان كل هذا هاي دايبيريس إي بريست فيدينغ سو مركي سكر إيو مركي حيتري إنان بيبي نوجيو فيتامين بي كومبلكس مسكو قادن كرا بيت فيتامين دي هدي أنكو قصو أورنج ما سبين كرا ستاس حسكو سيارة مالا فيتامين دي روتي بالا عنا عمل قاطع قراء على كتب اذا واحد فلنا كو خاداني وكون اوكار من فكار فيتامين بي كومبلا كيسنا قدر لو قاطع لكن فضل مركض قاداني تد حبات كالتشبه لحنا كالتشبه كبعير عفوك شبه يقول اوكي فيتامين بي كومبلكس مركي اللي قدينا ايو وانا عنا مركي عنا انا وانا كل جبنا دنا علقنا اوكي ان حنان هذا السؤال جس ولا جواب اوريدي كبسول ميا مس تابلتس وكبسول بودر كل حشر بودر كلا بحسه قفت نطورس ان حكى له ايش قرتي مرك اسم هداي وحكى دواجس هالمره مرك بوشي ما هدي نعيده ذا كود دلاعان فيتامين بي 1 كام قن صح اوكي ان عرفت يقفك هتليسا عرفت مي وحكى قصيسا فيتامين بي كومبلكس عرفت مرك كام قنته عرفت ما بك هذلنا مركي عرفت كام غنتاي با لاك اوف زينك لاك اوف زينك امين زينك وكهذا اوريدي سو لايف كغدال او نقضه زينك ماشي كو قرنتاي سيت هاد هورتا هذا كم نقطه بي 12 او بي كومبلكس كو كل او فيريا زينك وكهذا اي ماغنيزيوم ايو هذا كانوا بي كومبلكس كا هي محاكلو يسو قرتين هدي وحيقو دهيني تري هدي وكا بطو دبكو كينيسا لكن هدا تاسو حاوغان انين اهين وحصحة ام احلام وقتيقي اوغو حبون او لقاتا انتي لغا قاتا نظيفة والغو شيغ هدا ووقتيقي قادادا ان لقاتا في عن مركا قادان يسانو ناكل جبيسا بشرة وكذا جوابنا سؤال شهادة انت ميليغرام ايا جيرك وباهن يهي فيتامين بي كومبلكس مركو يهي ما كودا نظيفة اس
specific milligram ma ku qoran badana ismo anigu ma arkin asigoo specific milligram ku qoran qoran taa qof u baahan yahay qof u baahan yahay ku xiranta B9 folic acid ko kale waxa loo baahan yahay 2 point markay tahay ala aan markay ka yar tahay labo يعني صح ومنك المركز lack of weight مركي لبو إلى أفرت هنا وانت للربي مركي أفرت هنا وماشي لبو تلقي صح مركا قفكو إيم سوبا هنا يا وحيكو حرنت الدائدي مركا تسأل أوكي وفي شان يتوان سنة كوين وحيو بهاين سطح بغل حتى هو ناس من جسدين وحيو بهاين أفر بغل يكونتون حتى يتهي هو يؤور لنا شان بغل يكونتون وفيتامين بي نوينكا عن فوليك أزيد صح markii hooyada uurka leedahay folic acid ka kaliis wuxuu ku soo baxaa 400 international units ala amarka hooyo uur la tahay wuxuu baahan 500 kontr aad buu sarreeya okay and laakiin markii oo complex yahay markaana ku kala qorqoran yihiin milligramka ha waa in markaad eegtaa ماشي أكو قرنت بي 1 بي 2 بي 3 هرتغض وين أكتر أوكي إن وكا جوابنا مركتانا يا if vitamin B complex says one a day can I take it one with meal or only one with lunch هيبو حلا ذا هدي أكو قرنت حفت قادم مالنتي وقتك إن سو هيبو ما وقتك قادمك وقادم كي هادو نوشيغي غبر كلاو حيلا دهي بي كومفلكس كما إيقا عاونا يا هاي كورتيزول I think هادا يوحيلا دهي بي سيكس إنو كا عاونا يا ستريس كرايت كا عاوني لا شك أبسوليت and رحمة محاتري something la iso qoray oo diyaar garow urka leegu dhahay waa folic acid ama sahba yes folic acid waa u baahan tahay marka ur leedahay folic acid waa inay ku qornaata ha waa sax and hiba haddana waxay leedahay haddii aan zinc qaadanayo waxa ku qoran xabad ka badan maalintii ha qaadanin وصح حبتك بدل ما انتها قادنين اوكي سؤالين I think وقت جوابني انتو قبضنات سؤالك لهدي يا قفتان هاد سو قد بيه ان شاء الله ان اسي مركو قفك رحمونا يا محاكا بي كومبلكس مي اسيقنا بي تري قفك كوليسترول كيس مركو كعسيني هاي هذا تري isagana waa inoo helaa soo haddii faruurta ku xanuunayso ku jeexjeexanta haddii maqaarka si kale ku noqda haddii maaragtay dhaxanku hayso haddii kuleel lagu hakaahay haddii qabow ku haayo haddii caloosha ku xanuunayso haddii PMS haday waa ka dhawaajise waa markii inta caadada nagu dhicin ka hor dadaa jir aad iyo aad ugu xanuunsado wiiga ka hor la sii xanuunsadaa waxaa loo baahan yahay B complex محاتري مركا اسكا قادة بي كومفلكس سي جيركا قل قل قديقة وحاسو داني اوفي عنادان مركا مهموغانين ميثيل كوبالامين وانا سورات ستا ميدي قرنت هاي حسوس تاد احتا وكا عاونايا اي فهن كاقة استرس كوكا عاونايا everything okay مركا اسمو محالي ده إلا مددين لو ذايا مركا اللي هلو ميدك سيعنا ما تشو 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 تشو
والله وضع كم مرد كم مرد ما شاء الله. أنا واقعتها every day إن مرك ساعة حتى أكون بحدا وقت قاعدة أنا قاعدة اسمه سينسا أي شيء إن دتك أنت عن جعلاي ودنا وذا سيي وين كوسة وذا الدعين هذه هذا أمها تنتهي إن from what age المها مرك سو قران فيتامين بي كومبلكس لو قبلها بكرة من الله سيو إن أولاد أنت أوفر أبلاً إن سينتا سبب لما تيجي مو أنا عشان أنا عمتين كبر هسيب وأنا عشان لكن هدي أتكمل مويد واحد كوب بلعب كرسا إن ما يركع إن تصال أكل واحد كحرن تاي كي أتيني زين حتى كوس فقط هدي أندرانا إن فيتامين بي نوين هدي أندرانا إن وحويان سنتين بلاد المهر هو كبر على كرتا. ولكن وينو يكيس المهر كأمريكا من كرم كرزن كي المهر كيا. على يعني سنتين بلاد. صح. آه. وعب هاي يعني 100 غرام أو 60 غرام. أوكي. هي سؤالي إنه حكرا ساقرتين. فيتامين بي كومبلكس كلية ملعوني كراها فاطمة بي كومبلكس ويها ونكسن إنه نحبد حبد هين وافي عنا هين نصيب بضن thank you so much كل وافي عنا هذه قصيت هاي دال كفرح بضن محاكينا اوكي وحا هيستال لبكالر او قعمها حاتري قاس أهان مركا قبو دريمو ها نظيفة بي كومبلكس بي 3 بي 1 كامغن ها لفحنونك محادة وقه وحادة يواشيكتي أوستيوبروسيس إي لفحنونك وميشيك بلاوت ولاك فيتامين بي كومبلكس صح؟ أوكي سؤالين ويسكسوا نقنقون عيان مركا إن شاء الله أنتوا قبضنا دواك حان رجينا إنك جوابني لغي تبنجر ملسين كرا بي كومبلكس دوكي الماي هاي قفك عبسيد بضن حال كيس سيواي مغنيسيوم هولنت انبارد مكاقلن كرا بدرية مياه كاقلن حقا كويا لسحمها المها الكها اسكو حقايا هبينكي ايرون لان ها ايرون واكه هذا المر اسم صح حتى صح سسته ذلك فرح بدن وفيتامين بي كومبلكس كاسا وبهانته مليوني هدي ان سومالي جوغو انت ذاك هيلي كرا فيتامين بيسك خضارت إن أنا كل سو حريران رواسي ده كوه لا واتساب ككور سهرن إقصو قبت إن شاء الله أوكي هل دقيقة عد إيسو دوبة إن شاء الله ديك عادة الآن استاجين إن بدعي كرتا إنو إقعاويو فيتامين بي كومبلكس ما لا فيتامين كا إنك عادان استاغينين ومغنيسيوم الآن يو فيتامين كي أما فيتامين دي تري أولغو تركيتو أوكي يا هويا هويا إشا ومقشا سمع ميالكو قرط سؤال شمالك جوابتي دهشان إن شاء الله أوكي and please ask about high cholesterol ووشيغ حدو شيغ وكمبلكس وانا من بي كمبلكس أو باهن تاي because محاتر اسم دك كوليسترول كهيست داود الله سيو او بدنا مرقها حنون جسو يا ستاتينز كي بدنا سيان وحتى لو حو كسميسين قيب كميدا فيتامين وزي بي 6 ان وحتى هدي مرك سي توس او قات فيتامين بي كومبلكس كا مرقها حنون كسايد افكت كي كلو كما سينا لكن وبخ كلو ونهكسناي دونو هلكان كاسينا مرك هيبا حو باهنتها جود كواليتي
vitamin B complex in our show. Okay, inshallah. نرفعها حنون كانوا كهاد لي يا كوليسترول كانوا كهاد لي. إسقو injection وكهاد لي ما ونعكسن injection كم ونعكسن تابلت كافي وحاف يعني إسقو لقاضنا هي أفكار لقاضنا هي okay. إن حقين كجذرنا فيتامين ك وين أودن كديك أنت آخر هتستيد okay. ميثيل كولاب كوبالامين وينكو قرناتا and ميثيليشن مش اسم نوالامين وينكو قرناتا and ميثيليشن مش اسم نو شيري هدي هذا نحيلي كرين إلى السو حرير إن شاء الله and هدي المسل بين هاي ستيت والسيم هداي وشيري وفيتامين بي كومبلكس لانتيت سو مالوم البو أنا قادتا واختيقا قادتا مركض لعنايو مرك قذا إن يرعنتو أنا اسم ساسة سبيا وحيران قذيا كدب تابلت كان قذا دحلان ككل جبيا وصيل قاع دنا عنتو ذيك زيد بقيا absolutely yeah إلى سو حرير هديا يوكي كعصبتها يا ربتنا كع أوه هولندا بارد ميالن كهكو ونعكسن هولندا بارد ميالن يوكي دن مبيالن but إن شاء الله ودي عاوناتو بهنتين إلى سو حريرة محاكلو عاوة ربنا عنا كسي هذلنا I think that's it for today vitamin B complex واكا هذلنا اسم اذي اذا او ماسن تهي ويقى سوى السعودة واسوى نقوني يا واسوى نقوني ويقى سوى سعودة ان شاء الله مربع vitamin عنا كهب لينا مربع عذر عنا كهد لينا ان شاء الله سوماليا عافي ماذا رات سنينا we're gonna be educated يا داد وحبرتان نقونينا داد عافي ماذا كودة قعانتكو قبصدان نقونينا ان شاء الله أو فملده ودي ريرر كودنا عاويو وحيا هل كان كبرة عاوي ولا لها كالأسي قدبي هدي عربت information كينا قدالو قلنا قطو يوتيوب كاتتغيسا قيبت اللايف كاكول فانيسا okay? next time وكهد لينا مورينغا إيو وحوال بكالو إيو ديسان مرو البنو كهد لدونا مركز سو دوايدا واتساب كميش سارن سو راعا دعا قبيال قرنتاي مركي لايف كسدانو كلام سو قلس يونو كو دافن وأكتين أنيجا وقتي مركا هلالا سو قلا بدنا إن شاء الله وحنش قديا ويك هالمرينا إماله اسم نتايم كيسو بكو حرنتها of course لكن وان رجيني نعينا وحبضا قبلنا إن شاء الله أوكي إن اسم جزاك الله خير بخط دم بيكو تهي أنا قنوا إيه تهي تتكهوس نقر إيسنا ين برشقي كلليهين أذي أذا أمحسنتين جزاك الله خير هاوين ونعكسن هاوين لمدرش الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته